تاج محمد جي امڙ جي بخشش فرمائج. ظاهر آ مولوي کي ڪارن مرچن ۾ ديسي مرغي ملي ايتري دعا ته ان جي مٿان به لازم آ نه ايتري دعا ته گهرندو. الله سائين تاج محمد جي ابي ۽ اما کي معاف ڪجان. جيڪڏهن ڳاڙها مرچ کارائيندين ته پوء هڪڙي لا دعا گهرندو هڪڙي کي ڇڏي ڏيندو. منهنجا دوست اها ملان جي دعا آهي. تون ماني کائي پڳوئي ته شڪر الحمدلله نه ته مانيء تي ويهي ڪري زال کي چئي ته اڄ لوڻ ڪونهي اڄ هيئن ڪونهي. جيڪو کاڌو آڏو اچئي نه نه وڻئي تڏهن به ان مان عيب نه ڪڍجان رب جو شڪرانو ادا ڪجان. ان کاڌي مان عيب نه ڪڍجان ته لوڻ ڪونهي، اڄ چانهه ۾ کنڊ ڪونهي، نه ائين نه چوندو ڪر، جيڪو نه ملئي چئجان شڪر الحمدلله، شڪر ڪري کائڻ تنهنجو ڪم آ، رنگ لائڻ منهنجي ڪريم رب جي ذات جو ڪم آ. او مسلمان دين کي سمجهو، خدا جي واسطي دين کي سمجهو، هڪڙو الله جو ڪامل ولي ان کي الله جي ذات بابرڪات ايترو ته ڪشف القبور عطا فرمايو هو جنهن مقام کان لنگهندو هيو ان مقام وارن جو حال منهنجو رب ان کي معلوم ڪرائيندو هيو. حسب معمول لنگهي رهيو آ هڪ مقام ۾ ڏٺئين ته الله جا نيڪ ٻانها قبرن ۾ هن ڪنهن جي قبر ۾ ڏيئو پيو نور جو ٻري، ڪنهن جي قبر ۾ ڇا هڪڙي اهڙي قبر آ جنهن ۾ اهڙو نور پيو ٻري جو ان الله جي ڪامل وليء فرمايو، ڏسان پيو ته ڏسي نه پيو سگهان، دل ۾ خيال آيو ان قبر تي ويهي رهان، ان مزار تي ويهي ڪري مراقبو ٿو ڪري، هي ڪنڌ قدمونن ۾ ٿو هڻي، دنيا کان لاتعلق ٿي ڪري، ڪنڌڙو هيٺ ڪري، رب ذوالجلال جي پاڪ ذڪر ڏي خيال ڪري، هي ذڪر ۾ گم ٿيڻ شروع ڪيائين، الله کان دعا گهري، مولا! هن قبر واري جو حال معلوم ٿئي، هن جي مٿان هيڏي مهرباني. قبر کلندي وئي، هو مراقبي ۾ ڏسي رهيو آ، جوان ستو پيو آ، نور مٿون چمڪي رهيو آ، ان کي چوي ٿو الله جا ٻانها، ڪنهن جي مزار ۾ ننڍڙي هيترو نور، ڪنهن جي مزار ۾ هيترو نور چمڪي رهيو آ، خوشبو اچي رهي آ، مگر تنهنجي قبر ۾ ايترو نور آ، جو منهنجون اکيون نٿيون ڏسي سگهن. خدا جو واسطو ٿئي ٻڌاء، اهو نور توکي ڪڏهن کان مليو آ؟ ڪيئن مليو آ؟ ان جواب ڏنو، منهنجو مصطفيٰ منهنجي قبر ۾ پير پاتو، منهنجي رب منهنجي قبر کي نور بنايو. ان عاشق وري سوال ڪيو ته منهنجو مديني جو مير ته پنهنجي هر غلام جي قبر ۾ ايندو آ، تنهنجي قبر ۾ به آيو، يقيناً تنهنجو ڪو عمل هوندو، حضور خوش ٿيو هوندو، حضور خوشخبري ڏني هوندي، جنهن کي مصطفيٰ خوشخبري ڏيندو آ، منهنجو رب ان جي لاء دنيا ۽ دين، قبر، حشر روشن ڪري ڇڏيندو آ. ان قبر واري جواب ڏنو. ڳوٺ جمعه خان ڪلهوڙي وارا ادي تاج محمد عباسيء جي ابي اما جي دعا ۾ شريڪ ٿيڻ وارا ننڍڙو عمل آ رڳي ٻڌجا غور سان. ڪرين نه ڪرين تنهنجي مرضي آ. اسان سڄڻ سائين جا ملنگ فقير اسان ته يار جو پيغام پهچائينداسين اڳتي تون ڄاڻ تنهنجو رب ڄاڻي ٺيڪو ڪنهن جو به کنيل ناهي ادا. ان الله جي ڪامل وليء کي جواب ٿو ڏي منهنجا سهڻا صبح جو سويل جيئن گهران نڪرندو هيس جنهن کي به ڏسندو هيس ان لا دعا گهرندو هيس منهنجا الله سائين هن جو خير ڪجان. جنهن کي به ڏسندو هيس ان جي لاء خير جي دعا ڪندو هيس. الله جي ذات کي ٻئي جي خير جي لاء دعا ايڏي ته وڻي وئي جو مديني جي مير جي خوشخبري ڏني، او دنيا ۾ ٻين جي خير لاء دعا گهرڻ وارا اڄ ڪريم رب تو تي راضي ٿي تنهنجي قبر کي خير وارو بنائي ڇڏيو آ. جاڳو ٿا. تصوير جا ٻه پاسا هوندا آهن. اهو هڪڙو پاسو ته ڏٺو ته جيڪو ٻئي جي لاء خير جي دعا گهري، الله ان جي قبر کي نور سان روشن ڪري ڇڏي. پر جيڪو نه اٿڻ سان سوچ ئي فتني واري هجيس، فلاڻي کي ڪيئن ويڙهايان، فلاڻن ۾ اختلاف ڪيئن وجهان، فلاڻن ۾ شيطان گيري ڪيئن ڪيان، فلاڻي کي ڌڪ ڪيئن هڻان، فلاڻي سان ٺڳي ڪيئن ڪيان، ڏي خبر ان جي قبر ۾ ڇا هوندو؟ چپ نه ڪيو جواب ڏيو ان جي قبر ۾ ڇا هوندو؟ ياد رکي ڇڏيو ياد رکي ڇڏيو جيڪو نه ٻن جي وچ ۾ جيڪو نه ٻن جي وچ ۾ جهيڙو ڪرائيندو آ جيڪو نه ٻن جي وچ ۾ منهنجا دوست عزيز ويڙهائڻ جي ڪوشش ڪندو آ جيڪو نه ٻن کي هڪ ٻئي کان پري ڪندو آ حقيقت ۾ اهو پنهنجي پاڻ کي خدا ۽ مصطفيٰ کان دور ڪري ڇڏيندو آ. جاڳو ٿا. او ٻن جي وچ ۾ جهيڙو ڪرائڻ وارا، ٻن کي پري ڪرڻ وارا خبردار ٿي، پري ڪرڻ جي لاء رب توکي ڪو نه موڪليو آ، پر منهنجي مديني جي سائينء فرمايو، الله جو قرآن ٿو چئي وان تصلحوا بين الناس پر جيڪو نه ٻن وڙهيلن ۾ ٺاهه ڪرائي ۽ انهن کي ويجهو ڪري، ڪيڏو به گنهگار هجي منهنجي خدا ۽ مصطفيٰ کي ڏاڍو وڻندو. ٻن جي وچ ۾ ٺاهه ڪرايو. ٻن جي وچ ۾، ٻن جي وچ ۾ ٺاهه ڪرايو. الله به راضي ٿيندو، الله جو محبوب به راضي ٿي پوندو. موضوع ٽڙندو ٿو وڃي. مان موضوع کي وري سميٽيندي پوئتي موٽي اچان ته منهنجا دوست عزيز! مان عرض پئي ڪيو ته الله تعاليٰ جا ٻانهڙو منهنجي سهڻي ڪريم رب پنهنجي پاڪ قرآن ڪريم جي اندر ابي اما جو ايترو بيان شان مقام بلند و بالا فرمايو آ. الله وارن جو شڪرانو ڪهڙو اهو ٻڌايم ته پاڻ پوء کائيندا هن پهرين ٻين کي کارائيندا هن انهن جو شڪرانو ائين ٿيندو آ. مون جهڙي مولانا جو شڪرانو کائي پي شڪرانو ڪري اهو شڪرانو اچو ته الله وارن جو پاسو وٺون پاڻ پوء کائون پهرين ٻين کي کارايون رب ٻيڙو پار ڪري ڇڏي. هي جيڪا خيرات ڪئي ٿئون نه ادي تاج محمد صبح جو خيرات آ نه صبح جو خيرات آ هاڻي ان خير جي لا ڳالهه ٻڌو قرآن پوء ٿو ٻڌايانو ان خيرات جي لا ڳالهه ٻڌو صبح جو جيڏي مهل خيرات هلندي مٽ به ايندا دوست به ايندا پاڙي وارا به ايندا پر ڪجهه پينو غريب فقير به ايندا ميان تاج محمد ڪاٿي؟ غريب پينو فقير به ايندا، ويچارا پري ويهي رهندا، پري ويهي رهندا، ڇو؟ اسان ريء سڏيا هون، اسان کي الائي ڪير سڃاڻندو الائي ڪونه سڃاڻندو، پري ويهي رهندا، ياد رکي ڇڏ ميان تاج محمد، اهي جيڪي نه پري ويٺا هن، رب جي رحمتن جو انهن جي مٿان نزول ٿيندو آ. نزول ٿيندو آ، ڇو ته هو پنهنجي پاڻ کي بي وس ۽ لاچار ٿا سمجهن، پوء خوش نصيب اهو هوندو آ جيڪو نه پري ويٺ، اسان جو طريقو ڪهڙو آ، او فقير ايڏو پرتي ويهه، مهمان ڇٽا اڳي ئي تون تڪڙو ٿي ويهه، بابا توهان ماني هلايو، اوبر رکندا وڃو ڏي، ڇو هي فقير ويٺا هن، هي اوبر انهن کي، او خدا جو واسطو اٿو ائين نه ڪيو. خدا جو واسطو اٿو ائين نه ڪيو، جيڪي توهان جا سڏيل اهي توهان جا مهمان، انهن کي سولو نه کارائيندؤ، مهمان ڪاوڙجي ويندا، مٽ کي سولو نه کارائيندي، مٽ ڪاوڙجي ويندو، دوست کي سولو نه کارائيندي، دوست ڪاوڙجي ويندو، سڏيل کي سولو نه کارائيندي، سڏيل ڪاوڙجي ويندو، هڪڙا تنهنجا سڏيل هن، ٻيا منهنجي رب جا موڪليل هن. تنهنجي برادر وارا مٽ مائٽ تنهنجا سڏيل هن، پر جيڪي پري ويٺا هن، اهي تنهنجا سڏيل ناهن، منهنجي ڪريم رب جي ذات جا موڪليل هن. پهرين ٽوڙي الله جي مهمانن کي کاراء، جيڪو الله جي مهمانن کي کارائيندو آ، منهنجو ڪريم رب انهن کي عرشن کان اڏي ڇڏيندو آ. حضرت موسيٰ عليه السلام جو زمانو آ، ڪنهن جو زمانو؟ جاڳو ٿا، جيڪڏهن ٿڪجي پيا آهيو ته ٻڌايو مان بس ڪيان. منهنجا دوستو عزيزو، حضرت موسيٰ عليه السلام جو زمانو آ. سهڻي موسيٰ ڪليم الله جو زمانو آ، الله جو نبي ڪوهه طور تي ويندو آ، الله جي دربار ۾ عرضڙا ڪندو آ، منهنجي ڪريم رب جو ان کي ڪلام اتي نصيب ٿيندو آ، ڪچهريون ڪندو آ، ڪريم رب جي آواز کي ٻڌي ڪري دل ٺاريندو آ، دنيا جا نياپا کڻي ويندو آ، ڪنهن ٻئي دفعي موضوع رهيو ته ٻڌائيندومانء ته دنيا کي ڏيندو منهنجو خدا آهي پر ملندو نبيء جي در تئون آ. الله جا ٻانهو! هڪڙي شخص حضرت موسيٰ ڪليم الله کي رستي ۾ ويندي چيو، الله جا پيارا نبي! غريب ٿي ويو هان، مان غريب ٿي ويو هان، منهنجي ملڪيت وڌي نٿي کٽندي ٿي وڃي، برڪت پوي نٿي، بي برڪتائي ڏاڍي لڳي پئي آ، الله جي دربار ۾ عرضڙو ڪجان ته منهنجو ڪريم رب مون کي برڪتون عطا فرمائي. ڪنهن جي دربار ۾ عرض ڪجان؟ ڳالهايو ته اڳتي هلان. الله جي دربار ۾. ۽ اسان تنهنجو جيڪڏهن ٿورڙو ڪاروبار هيڏي هوڏي ٿيو، پڪ اهي فلاڻي تعويذ وڌا آهن. جاڳو ٿا. الله نه ڪري اسان مردن کان وڌيڪ اسان جي گهر ۾ عورتون خدا جي ذات شل عورتن کي ڪا هدايت عطا فرمائي اهي ته اهڙيون ڀلاريون هن جو شل ڪنهن مائيء کي نه پيٽ ۾ رڳي سور ٿيندو تڏهن به چونديون اهي تعويذ فلاڻو جيڪو ملو آ نه انهي مار پئس جا تعويذ هڻ کڻ هن مڻ مڙس ويچاري جي ڦٽي وارو ڪر هي ٻڪر ڪارو کڻ ڪارو چوزو کڻ پئسا کڻ جي مڙس نه به ته پاڻ ئي اڌي پوتڙي کڻي مٿي تي ڪندي، ڪاڏي ٿي وڃي وڃان ٿي تعويذ لکرائڻ، پوء ڪيڏي مهل آڌيء جو مقامن ۾ ڪيڏي مهل او الله جي ٻانهي، او الله جي ٻانهي، ائين نه ڪر، الله کي راضي ڪرڻو اٿئي، مشڪلاتن کان جان ڇڏائڻي اٿئي ته ملي جي در تي توکي ڇا ملندو، وضو ڪر، ڌرڻو هڻ، مصلو وڇاء، الله جي آڏو پنهنجي پيشانيء کي جهڪاء، او اما فاطمة الزهرا جي ڪچهريء ۾ اميد رکڻ واري، جي چاهين ٿي ته تنهنجو گهر رب دنيا ۾ امن وارو بنائي ڇڏي، تنهنجي گهر جي چئني ڪنڊن تي رڳي خوشبو خوشبو هجي، پيار ئي پيار هجي ته مشڪل ايندي آ، رب جو قرآن ٻڌائيندو آ، ان مهل دير نه ڪجان، بسم الله ڪري مصلو وڇائجان، مصلو وڇائي نفل پڙهجان، قرآن جي تلاوت ڪجان، جيڪو رب ڏنو اٿئي سڏي غريبن ۾ ورهائجان، رب تنهنجون مشڪلاتون آسان ڪري ڇڏيندو. مشڪلاتن کي آسان ڪرڻ جو اهو هڪڙو ئي حل اٿو. تعويذن ۾ ڪجهه ڪونه اٿو منهنجا دوستو ڀلجي پيا هو. لطيف سرڪار لطيف کي مڃيندا هو ڀلا؟ مڃيندا هو لطيف کي؟ نه ٿورڙا مڃين ٿا ادا رومال وارا تون ها ماشاء الله لطيف کان پڇو لطيف ڇا ٿو چوي؟ چوي ٿو ڇالا وڃي ڇو ادا تون ته ٻيلي ٿين ٿو ٻين جو. وٺج ڪجهه ڪريم رب جي جڳ جو والي جو سکيو هوندو سو جنهن جو عشق الله سان. مان حضرت موسيٰ جي ڳالهه ڪرڻ کان پهرين اما فاطمة الزهرا جي ڳالهه ڪيان، سهڻي امام حسن جي امڙ جي ڳالهه ڪيان، دلبر حسين پاڪ جي جيجل امڙ جي ڳالهه ڪيان، ڪيان يا نه ڪيان؟ ڪيان يا نه ڪيان، الله ڪري منهنجي امڙ ڀينرن تائين هي پيغام پهچي، ڀلا جي لائوڊ ذريعي نه پهتو، الله ڪندو ڪنهن ٽيڪٽر ۾ وڄندو، اوڙي پاڙي کان منهنجون امڙيون ڀينرون ٻڌي وٺنديون. اما فاطمة الزهرا سلام الله عليها ايڏي ته الله جي پياري آ. جنهن جو نڪاح به رب عرشن تي به ڪندو آ ته فرشن تي به ڪندو آ. دنيا جي نيڻن کي منهنجا دوست تاج ابو ڏيندو آ، اما خاتون جنت کي ڏاج منهنجو ڪريم رب پاڻ عطا ڪندو آ. عزيزان من، اها منهنجي اما سهڻي، جنهن کي مديني جي مير فرمايو، سيدة النساء اهل الجنة فاطمه، منهنجي فاطمه، منهنجي فاطمه کي الله اها عزت عطا فرمائي آ، جنت ۾ جيڪي عورتون اينديون، انهن جي سردار حسن حسين جي امڙ هوندي. اها اما فاطمة الزهرا سهڻي، امام حسن کي بخار ٿي پيو، امام حسين کي بخار ٿي پيو، ٻئي شهزادا بيمار ٿي پيا، اما فاطمه باس باسي آ. ڇا ڪيو آ؟ وقت ڪونهي نه ته سوره آل عمران مان باس جي متعلق قرآن ڪريم پڙهي ٻڌايان ها. عزيزان من، اما خاتون جنت باس باسي آ، عربي ۾ نظر چئبو آ، باس باسي آ، او منهنجا ڪريم رب! او منهنجا سهڻا ڪريم رب! منهنجي حسن ۽ حسين کي صحت ڏي، منهنجا ٻچڙا چاڪ ٿين، تنهنجي مصطفيٰ جي ٻچڙي، تنهنجي عليء جي راڻي، حسن حسين جي امڙ، منهنجا ڪريم رب تو رب جي رضا جي لاء ٽي روزا رکندي. ڇا رکندي؟ جاڳو ٿا؟ نه نه ڪونه ٿا جاڳو. جي جاڳو ٿا ته پوء ان امڙن ۽ ادڙن کي روڪيندا ڪيو نه، جيڪي چونديون هن او سائين ابراهيم شاهه سهڻا مون کي پٽڙو ڏي، نياڻين سياڻين سان، دهلن شرنائين سان، ڀلي موويء واري سان، نچندي ڪڏندي اچي توتي ڪٽيء جو ٿالهه ڏئي ويندس. ان چريء کي ڪهڙي خبر ته جنھن سڄي زندگي الله جي قرآن سان عشق ۾ گذاري، ان کي تنھنجي نچڻ ۽ ڪڏڻ تي قبر ۾ ڪيڏي تڪليف ٿيندي آ ۽ تنھنجي ان انداز تي الله وارن کي ڪيڏي تڪليف ٿيندي آ. الله جي ٻانهي مديني جي سائينء صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو، جڏهن عورت بنا پردي جي مرد جي اجازت کان سوا گهر جي چائوٺ ٻاهر نڪرندي آ، عرش جا ملائڪ ان جي مٿان لعنت وسائيندا آهن. جاڳو ٿا؟ نه نه ننڊ اچي ويو. هاڻي ته نعرو هڻندو توهان جي حق ۾ ڳالهه چڱي پئي ٿئي پر ياد رکو تصوير جو ٻيو رخ به موٽڻ وارو آ. حق ته حق آ نه منهنجا دوستو. مديني جي مير جا عاشقو حضور جا ديوانو امڙيون منهنجون ڀينرون جڏهن به گهر ۾ باس باسين انهن کي چئو باس باسيو ڪائي منع ڪانهي پر باس اها باسيو منهنجا ڪريم رب منهنجي ٻچڙن کي خوشيون ڏي مون کي پٽڙو ڏي منهنجي ٻچڙي کي پٽڙو ڏي منهنجي هيء مراد پوري ڪر مان گهر ۾ حضور جي درود جو لک پڙهائيندس. منهنجي گهر ۾ منهنجا ڪريم رب هي هي خوشيون ڏي ته منهنجا الله سائين مان گهر ۾ قرآن ڪريم جا ختما پڙهائيندس. منهنجا دوستو عزيزو جنهن گهر ۾ اهڙيون باسون باسبيون قسم ٿو رب جو ڏيو خبر ان گهر ۾ خوشيون اينديون يا ڪو نه اينديون. ان ئي گهر ۾ خوشيون اينديون پر اتي باسون به عورتون اتي باسينديون جتي مرد انهن کي عزت ڏيندا. جتي مرد انهن کي پڙهان قرآن جي آيت انهن مردن جي لاء جنهن کي دل سان ڳالهه لڳي ته اهو ناراض نه ٿئي. هڪڙي هنڌ مان اها قرآن جي آيت پڙهي، ڪو چڱو ڀلو همراهه انهي کي ڳالهه لڳي دل سان، اٿي پيو، ان پروگرام ڪرائڻ واري کي چيائين توسان برادر منهنجي ختم آ. چيائين ڇو؟ چيائين مولويء کي تو ئي ته ٻڌايو ني. چيائين، جي تون مولويء کي نه ٻڌائين ته منهنجي خبر مولويء کي ڪيئن خبر پئي؟ ان کي اها خبر ڪانهي ته مولويء پنهنجي ڳالهه ڪانه ڪئي، مولويء ته رب جو قرآن پڙهي ٻڌايو. مولويء کي خبر هجي نه هجي تنهنجي رب کي ته سڀ خبر آ. تنهنجو ڪريم رب ته تنهنجي حال کان واقف آ. ڪائنات پوء ٿي آ، منهنجو الله ته پهرين ڄاڻي رهيو آ. اجازت ڏيو ته مان رب جو قرآن پڙهان. جنهن کي دل سان ڳالهه لڳي، اهو سچيء دل سان توبهه ڪري ۽ جيڪو عمل ڪندو آ، اهو خوشيء ۾ چئي منهنجا رب تنهنجا لک احسان. اڪثر اسان وٽ ڇا ٿيندو آ؟ اڪثر اسان وٽ ڇا ٿيندو آ؟ سادڙي گهر واري آ. همراهه غريبي حال ۾ شادي ڪئي، رب ان کي گنج ڏنو، همراهه ٿورو وڌي ويو اڳتي، پئسو ڏوڪڙ به جام اچي ويو، گاڏيون به اچي وئي، هاڻي اچي ادي جو دماغ ڦريو، هي مائي مون واري پڙهيل به ڪانهي ڪا، چري آ، منهنجي هيڏي اٿي ويٺي، هيڏو منهنجو دنيا ۾ عزت مقام، هاڻي هن چريء مان ته اڙجي ويس، هاڻي هن کي ڇڏيندس تڏهن به بيعزتي آ، ڇڏيان نه ٿو، پر هن ڏانهن منهن ڦيرائي ڇو نه ڪا اهڙي وٺان، جيڪا مون کي جٿي ڪٿي سٺي نموني سان گهمائي، بس ائين کوڙ ٿي ويو نه، سٺي نموني سان گهمائي ۽ ان پهرينء گهر واريء ڏي توجهه ئي نه ٿو ڏي، ڀلي ٻي شادي ڪر، پر توجهه نه ڏيڻ تي چئو ته مان رب جو قرآن پڙهان. الله جو قرآن پڙهان. مان پهرين عرض ڪيو جنهن کي دل سان ڳالهه لڳي ته اهو وري ان ڳالهه کي قرآن سمجهي ان کي برداشت ڪري. الله فرمايو وعاشروهن بالمعروف. منهنجي ڪريم رب فرمايو، مردن کي الله جي ذات حڪم ڏنو، پنهنجي گهر وارن سان سهڻي پيار واري زندگي گذاريندا ڪيو. ڪهڙي زندگي؟ سهڻي زندگي، پيار واري زندگي، عزت واري زندگي گذاريندا ڪيو. اڳتي قرآن جي آيت پوري ڪيان. فَإِن ڪَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَڪْرَهُوا شَيْئًا. حافظ قرآن آهي ڪو ويٺو؟ ماشاءالله الله تعالي قرآن ڪريم ۾ فرمايو جيڪڏهن توهان کي توهان جي زال جي ڪا ڳالهه نٿي وڻي توهان کي توهان جي زال جي ڪا ڳالهه نٿي وڻي ڀاڄي صحيح نٿي پچائي توهان کي ڳالهه نٿي وڻي گهڻي پڙهيل ناهي وڏا وڏا القاب ڏئي توهان کي سائين حضرت قبلا چئي نٿي سڏي سگهي توهان کي ڳالهه نٿي وڻي الله فرمائي فَإِن ڪَرِهْتُمُوهُنَّ فَعَسَىٰ أَن تَڪْرَهُوا شَيْئًا جيڪڏهن زال جي ڪا ڳالهه توهان کي نٿي وڻي سمجهه ۾ نٿي اچي سٺي نٿي لڳي الله فرمائي ٿو ان کي درگذر ڪر. ڇا ڪر؟ جواب ڏي. مجال وئي جو ڪڇيو هاڻي ڳالهه ڳچيء ۾ پئجي وئي. الله جي ذات فرمايو ان کي درگذر ڪر. او منهنجا ڪريم رب مون کي ته ڳالهه وڻي ئي ڪانه ٿي. هن جو روز روز جو اهو ڍنڍو آ ڌنڌو آ ڪم آ مون کي ڳالهه نه ٿي وڻي. الله جو قرآن ٻڌ ڇا ٿو چوي ويجعل الله فيه خيرا ڪثيرا. منهنجي سهڻي ڪريم رب جي ذات فرمايو، ان ويچاريء سادڙيء جون ڳالهيون ٻڌي، ان جي ڪڏهن انگڙيون سنگڙيون ڳالهيون ٻڌي برداشت ڪر، تنهنجو الله اهو آ، جنهن توکي هيڏي عزت ڏني آ، انهيء جي ڪري. ان جي برداشت ڪرڻ ۾، ان جي صبر ڪرڻ ۾، ان کي سهپ سان سمجهڻ ۾، رب چوي ٿو تون ان کي برداشت ڪندو وڃ، ان جي ڏکن سکن کي سهندو وڃ، مان رب ٿي ڪري وعدو ٿو ڪيان، ويجعل الله فيه خيرا ڪثيرا، مان الله توکي ايتري ڀلائي ڏيندس. جيڪا تو ڪڏهن ذهن ۾ به ڪانه سوچي هوندي. ٻين لفظن ۾ معنيٰ ڪيان، رب چوي ٿو، اهو سوچ جيڪو نه مون توکي ڏنو آ، انهي جي ڪري ئي ته ڏنو آ. انهي جي ڪري ئي ته ڏنو آ. هاڻي اها ڳالهه مون قرآن جي ڪئي آ، پنهنجي طرف کان کي جواب ڏيو. پوء جڏهن ڪنهن کي ڳالهه دل سان لڳي ۽ اهو وري ادي تاج محمد کي چوي ها مولويء کي رستي ۾ سمجهايا آهي پوء وري اسان جي مٿان هٽي نه منهنجا دوستو هي الله جي قرآن جي ڳالهه آ. هاڻي اڌ ڪلاڪ بچيو آ بس مان هاڻي ايصال ثواب تي ابي امان تي ڳالهايان جي جاڳو ٿا ته هڪ دفعو درود پڙهو صلي الله. حضور جي دربار ۾ هي ابي اما جي نالي خيرات ٿي آ نه ادا ڪنهن جي نالي خيرات ٿي آ؟ ابي اما جي نالي خيرات ٿي آ. اچو ته الله جي قرآن کان پڇون ته ابي اما تي جيڪو خرچ ٿو ڪري منهنجو رب ان تي راضي ٿي ٿو يا نٿو ٿئي؟ الله جي قرآن کان پڇون. الله تعالي جي ٻانهڙو منهنجي مديني واري مير جي دربار ۾ حضور جو هڪڙو صحابي آيو، ڪير آيو؟ حضور جو صحابي آيو، ان منهنجي محبوب جي صحابيء. منهنجي مديني جي مير جا ديوانو، منهنجي مديني جي مير صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي دربار ۾ حضور جو صحابي آيو، اچي عرض ٿو ڪري يا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم الله جي ذات مون کي سڀ ڪجهه ڏنو آ، مال ملڪيت ڏني آ، مال ڏنو آ، دولت ڏني آ، ٻني ڏني آ، باغ ڏنا هن، پئسا ڏنا هن. منهنجي حضور فرمايو، تنهنجو مطلب ڇاهي؟ چوي ٿو، منهنجا آقا! مان پنهنجي دولت الله جي راهه ۾ خرچ ڪرڻ ٿو چاهيان. مان پنهنجي دولت الله جي راهه ۾ خرچ ڪرڻ ٿو چاهيان، منهنجا مديني جا مير مون کي ٻڌايو مان ڪهڙي نموني سان خرچ ڪيان جو سڀ کان وڌيڪ منهنجو رب ان منهنجي خرچ کي قبول ڪري ڇڏي. وري جملو غور سان ٻڌو، منهنجا مديني جا سائين، مان الله جي راهه ۾ خرچ ڪرڻ ٿو چاهيان، منهنجا آقا مون کي ٻڌايو ته مان خرچ ڪيئن ڪيان، اهڙو ڪو رستو ڏسيو، وڃي هي ڪم ڪر، مان اهو ڪم ڪيان ۽ اهو ڪم منهنجي رب کي سڀني ڪمن کان وڌيڪ وڻندو هجي. اجازت ڏيو ته قرآن پڙهان. پڙهان قرآن. يسألونک ماذا ينفقون سوالي حضور جي دربار ۾ آيو، الله تعالي ان سوالي جي ڳالهه ڪئي، منهنجا محبوب مصطفيٰ جي منهنجا ڪريم رب سوالي تنهنجي درڙي تي آيو آ، ها منهنجا مولا آيو آ، سوال کڻي آيو آ ته مان خرچ ڪيئن ڪيان؟ ها منهنجا مولا، منهنجا محبوب لبڙا کول، قل ما انفقتم من خير منهنجا محبوب ان کي چئو ته تون چاهين ٿو ته خرچ ڪيئن ڪيان جيڪو سڀ کان سهڻو هجي؟ ان چيو ها منهنجا آقا، رب چيو محبوب چوينس فللوالدين ابي ۽ اما تي خرچ ڪر، مان رب ٿي ڪري اعلان ٿو ڪيان، هوڏا ڪعبي تي خرچ ڪر، هوڏا مسجد تي خرچ ڪر، هوڏا دنيا سڄيء تي خرچ ڪر، اهو هڪڙي پاسي، هوڏا ابي اما تي خرچ ڪر، مان رب پهرين اهو قبول ڪندو هان. الله جي ذات کي سڀ کان وڌيڪ خرچ ڪهڙو ٿو وڻي؟ ڪنهن تي خرچ ڪيو؟ ڳالهايو ڪنهن تي خرچ ڪيو؟ جاڳو ٿا؟ جن جو ابو اما جيئرو آ اهي ته خاص ڪري غور سان ٻڌو، جن جو ابو اما ڇڏي ويا اهي ته ويچارا ايصال ثواب ڪندا ۽ ان جو حڪم به مديني جي سائينء فرمايو آ. بهرحال مان في الحال انهن کي تاڪيد ڪيان جن جا ابو اما الله حال حيات ڏنا هن، منهنجي ڪريم رب قرآن ڪريم ۾ فرمايو، مسجد ٺهي ٿي پئي، ڏسين ٿو اڌ ۾ رهي پئي آ، پر ڏس ته جيڪڏهن مسجد اڌ ۾ رهي پئي آ، پر. يار منهنجي امڙ جي هيء ضرورت آ، منهنجي بابي جي هيء ضرورت آ. رب چوي ٿو مسجد کي ڇڏي ڏي، منهنجو گهر آ، مان ڄاڻان، منهنجو گهر ڄاڻي، هي ابو تنهنجو آ، هيء اما تنهنجي آ، تون انهن جي خدمت ڪر، مان ثواب ويهن مسجدن جو ڏئي ڇڏيندوسئين. جيجل امڙ جي خدمت ڪر، ڪراڙي پيء جي خدمت ڪر. پٽن جي سالگرهه ڪندا آهيون نه ادا؟ جاڳو ٿا نه؟ پٽن جي سالگرهه ڪندا آهيون، ڇو ڪندا آهيون؟ متان ڪراڙي ناراض ٿي وڃي. ڪراڙيء کي به راضي رکڻو آ، ڇو ته مٽ مائٽ ڇڏي الله جي سهاري تنهنجي سهاري آئي آ. گهر واريء کي راضي ڪرڻ جي لاء پنهنجي پٽ جي سالگرهه بيشڪ ڪندو ڪر، ڪيڪ ڪٽيندو ڪر، ڪڏهن خدا ۽ مصطفيٰ کي راضي ڪرڻ جي لاء. وري جملو ٿو چوان، ڪڏهن خدا ۽ مديني جي مير کي راضي ڪرڻ جي لاء وڃي ڪري ڀريا سٽيء مان، جڏهن خبر اٿئي ته منهنجي ابي امان جي جڏهن شادي ٿي هئي، اپريل جو مهينو هيو يا جون جو مهينو هيو، فلاڻي تاريخ هئي وڏن کان ٻڌئي، تون ته ڄاول ڪونه هين وڏن کان ٻڌئي، هاڻي اها تاريخ اچي رهي آ، وڃ وڃي چپ چپ ڪري امڙ جي لاء ڀلو وڳو سبراء، جيئن ڪنوار جي لاء سبرائبو آ. پنهنجي پيء جي لاء وڳو سبراء، جيئن گهوٽ جي لاء بوزڪي جو وڳو سبرائبو آ. امڙ جي لاء منهنجا دوست عزيز گلن جا هي ٻانهونٽا ٺهرايا، ابي جي لاء گلن جا هار ٺهرايا، مٺائيء جا پاٺا وٺي آ، ست ست طعام وٺي آ، اچي تيار ڪري، وهنجاري سهنجاري پنهنجي هٿڙن سان ابي ۽ اما کي وڳڙا پارائي وچ ۾ ويهاري سڀني گهر ڀاتين کي دعوت ڏئي چيو اچو اڄ مان پنهنجي جيجل ۽ دلبر پيء جي شاديء جي خوشي ملهائي رهيو آهيان. ان ابي ۽ اما کي اهي گلن جا هار پارا، ابي ۽ اما کي اهي نوان ڪپڙا پارا، رب ڪعبه جو قسم آ رڳي انهن جي اندر مان رڳي هڪڙي مرڪ نڪتي، رب ٿو ڄاڻي تنهنجو هي جهان به ٺهي ويو ته قبر قيامت به ٺهي وئي. ابي اما جي خدمت ڪر، ابي اما جي خدمت ڪر، ابي اما جي مرڻ کان پوء به ته ڪندا هون نه، اچ ته ڪڏهن اڳ ۾ ڪري وٺون، اچ ته ڪڏهن اڳ ۾ ڪري وٺون، مرڻ کان بعد الله جنهن کي توفيق عطا فرمائي، هي ته ادي تاج محمد هيڏي وڏي خيرات جو اهتمام ڪيو آ، مگر مديني جي مير صلّي اللّٰه عليه واٰله وسلّم ته ايترو به فرمايو ڇو ته حضور جي ذات ڪنهن مقام کان وڃن پيا، ويندي ويندي ٻن قبرن جي مٿان عذاب هلي رهيو هيو، حضور جي سواري بيٺي، مديني جا سائين پنهنجي سواريء تئون لٿا، لهي ڪري صحابه کي فرمايائون، ان وڻ مان هڪڙي سائي ٽاري کڻي اچو، سائي لڪڙي کڻي آيا، منهنجي حضور فرمائن کي ٻه ٽڪرا ڪيو، ان ڪاٺيء سائيء کي ٻه ٽڪرا ڪيو ويو، حضور هڪڙو ٽڪرو هڪڙي قبر تي رکيو، ٻيو ٽڪرو ٻي قبر تي رکيو، آقا معاملو ڇاهي؟ مديني جي مير فرمايو، هن ٻنهي قبرن تي عذاب هلي رهيو آ، هي سائي ڪاٺي جيستائين سائي هوندي، الله جو ذڪر ڪندي، الله جي ذڪر جي ڪري هن قبر وارن تان رب قبر جو عذاب دور ڪري ڇڏيندو. حضور فرمايو ڇا رکو قبر تي؟ ڪو نه ڳالهايو. نه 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 توهان چئو ڪيئن ڳالهايون اسان ته اگربتين جون پنج پنج ڊٻيون وٺي ويندا آهيون. وٺي ويندا هون. محرم شريف جي ڇهين ستين تاريخ ٿيندي. يقين ڪيو ابو اما قربان وڃن منهنجي دلبر حسين جي ذات جي مٿان. سهڻي شهيد ڪربلا جي مٿان. اهڙي شهادت دنيا کي ڏيکاريائون جو ڪيڏو به نڀاڳو آ نه شخص پر پوء به محرم جي ڇهين ستين تاريخ اچي ٿي ته ياد اچيس ٿو ته وڃي بابي جي پٺيء تي ڪا گارڙو هڻي اچان. حالانڪه حڪم آ ته پنهنجي ابي اما جي قبرن تي حديث پڙهان، مشڪاة شريف جي حديث پڙهان، او ٻارهين مهيني وڃڻ وارا! مشڪا شريف جي حديث ٻڌ. منهنجي مديني جي مير فرمايو، من زار قبر والديه او احدهما ڪل يوم جمعة غفر له ڪتب برا مديني جي مير فرمايو، جيڪو شخص هر جمعي جي ڏهاڙي ابي اما جي قبر جي رڳي زيارت ڪرڻ ويندو. ڇا ڪرڻ ويندو؟ ڳالهايو ڇا ڪرڻ ويندو؟ زيارت ڪرڻ ويندو. توجه ڪر منهنجا دوست، مديني جي مير ائين ڪونه فرمايو ته جيڪو هر جمعي جي ڏينهن ابي اما جي مزار تي وڃي قرآن جي تلاوت ڪندو. منهنجا دوست عزيز، حضور جي ائين فرمائين ها ته پڙهيل ته وڃن ها، اڻ پڙهيل روئي ڏين ها. منهنجو مصطفيٰ رڳي پڙهيلن جو ناهي پر منهنجو مصطفيٰ اڻ پڙهيلن جو به ننگدار نبي آ. منهنجي ڪريم مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم فرمايو، جيڪو ابي ۽ اما جي قبر جي رڳي جمعي جي ڏهاڙي زيارت ڪندو او احدهما جي ٻنهي جون قبرون پري پري هن، جيڪڏهن ڪنهن هڪ جي قبر تي به ويو رڳي ابي اما جي قبر جي زيارت ڪري، حضور فرمايو، غفر له او زيارت ڪرڻ وارا تون امڙ جي قبر جو ديدار ڪري رهيو آن، تون ابي جي قبر جو جمعي جي ڏينهن ديدار ڪري رهيو آن، منهنجو الله تنهنجا گناهه معاف ڪري رهيو آ. ابي اما جي قبر جي رڳي زيارت ڪرڻ واري جا الله گناهه معاف ٿو ڪري، ڪتب برا، نه رڳي گناهه معاف ٿو ڪري، الله ان جو نالو نيڪن ۾ لکرائي ٿو ڇڏي. سوچ مسلمان، ابي اما جي قبر جي زيارت ڪرڻ سان الله گناهه معاف ڪري ۽ الله نيڪن ۾ نالو لکرائي، جي ان ابي اما جي مزار تي ويهي قرآن ڪريم پڙهندي، ڏي خبر رب تنهنجا ٻئي جهان سهڻا ڪندو يا ڪونه ڪندو. جاڳو ٿا. واعدو ڪندؤ ته اڄ کان پوء ابي اما جي قبر تي جمعي جمعي تي وينداسين. چئو انشاء الله تعالي. ويندين ته ڏکيو ڪو نه ٿيندين. ويندين ته ڏکيو ڪو نه ٿيندين. ويندين ته ڏکيو ڪو نه ٿيندين. جيڪو ڪم نه ٿئي نه، نه ٿو ڪم ٿئي نه، جي ابو امڙ زنده اٿئي، وڃي قدمن ۾ ڪري پئو، چم بابا ڪراڙي جا پير، امڙ جيجل جا پير، رو رو اٿ نه، انهن جي اندر مان رڳي هڪڙي دانهن نڪتي، مولا! منهنجي ٻچڙي جي پارت اٿئي تنهنجو ڪم ٿي ويندو. پر جي ابو اما دنيا ۾ موجود نه ٿئي، انهن جي مزار تي هليو وڃ، سيرانديء کان نه بيهجان، پيرانديء کان بيهي روئي ويهي، امڙ کي عرض ڪجانء منهنجي جيجل اما مان مشڪل ۾ هان، منهنجي لا رب ذوالجلال جي دربار ۾ دعا گهر، امڙ ابو تنهنجي لا دعا گهرندا، منهنجو الله تنهنجو ٻيڙو پار ڪري ڇڏيندو. پر ابي امان جي قبر تي ڇا کڻي ويندين؟ ڪونه وسري وئي نه ڳالهه. وڻ جي ٽاري کڻي وڃ، امڙ جي قبر جي ڀر ۾ ڪا ننڍڙي ٽڀڙي رکي ڇڏ جنهن ۾ پاڻي وجهي ڇڏ. امڙ جي مزار تي وڃي ڪا کاڌي جي شيء ڪي مانيء جا پراڻا ٽڪرڙا کڻي وڃ. امڙ ابي جي مزار تي وڃي چانورڙا کڻي وڃ. ان نيت سان، ان نيت سان ته مٿئون اڇلائيندس، پکي ايندا، پکي الله جو ذڪر ڪندا، پنهنجو داڻو چڳندا، رب جو ذڪر ڪندا، منهنجي امڙ جي قبر کي رب جنت جي باغن مان هڪڙو باغ بنائي ڇڏيندو. جاڳو ٿا، ائين ڪنداسين، موٽي اچان خيرات تي، ڳالهه رهجي نه وڃي، حضرت موسيٰ ڪليم الله وڃي پيو. ياد آ وسري وئي. بس ٿا ڪيو ٿڪ جي. ٻڌايانو ماشاءالله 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 اها ڳالهه هڪڙي ته ٻڌايانو. حضرت موسيٰ ڪليم الله ڪوهه طور تي وڃي رهيو آ. ڪنهن غريب ٿيڻ واري چيس، سهڻا ڏاڍي دولت هئي، ڏاڍو ڪاروبار هيو. ياد اٿئي ته اٿڙياسين اڳتي. ڪاروبار هيو، دولت هئي، هاڻي ڪاروبار ٽٽي ويو آ، دولت ختم ٿيندي پئي وڃي، رب جي دربار ۾ عرضڙو ڪجان مولا ڪجهه ڏي. حضرت موسيٰ ڪليم الله الله جي دربار ۾ عرض ڪيو مولا! فلاڻو تنهنجو ٻانهو رزق روزيء جي ڪشادگيء لاء عرضڙو ڪري رهيو آ. جواب ٿو ملي، او منهنجا سهڻا موسيٰ! ان کي ٻڌاء تون ته ڏينهن ٻن جو مهمان آهين. جاڳو ٿا. اجڙ گئي وو باغ جن ڪي لاک مالي ٿي، سڪندر جب دنيا سي گيا دونون هاٿ خالي ٿي، آگاه اپني موت سي ڪوئي بشر نهين، سامان سو برس ڪا اڪ پل ڪي خبر نهين. اي منهنجا ڪليم، جي منهنجا ڪريم رب، وڃ وڃي منهنجي ٻانهي کي چئو، تون ته ڏينهن ٻن جو مهمان آهين، ڏينهن ٻن جو مهمان ٿي ڪري اڃا توکي دولت ٿي کپي. حضرت موسيٰ آيو، ان شخص کي چوڻ لڳو، الله جي طرف کان تنهنجي لاء جواب آ، تون ته هن دنيا ۾ باقي ڪجهه لمحن جو مهمان آهين، ڪلاڪن جو يا پهرن جو يا ڏينهن جو. هن جڏهن ٻڌو الله جي نبيء جواب ڏنو آ، رب ذوالجلال جو نياپو ڏنو آ ته تون ڪجهه ڏينهن جو مهمان آهين. هاڻي وسري وئي، جيڪڏهن ڪير ڪنهن کي ڊاڪٽر چوندو آ تون لاعلاج آهين، کڻي وڃوس، وڃي ڳوٺ ڇڏيوس، هاڻي باقي ڪلاڪ يا ڏينهن گذاري، پوء جنهن جو عشق الله سان هوندو، اهو ذڪر ۾ پنهنجي پاڻ کي مست بنائيندو ته آخري لمحا به ڪمائي وٺان، ڪمائي وٺان، ڪمائي وٺان. پر جيڪو دنيا جو طالب هوندو، اهو چوندو ته فلاڻو جريب رهجي ويو اٿئي، فلاڻو پلاٽ رهجي ويو اٿئي، فلاڻي ڏي حساب رهجي ويو اٿئي، اهو وري پوئين کي گس ڏسيندو هيئن ڪجان، مان مرڻ وارو هان هيئن ڪجان، فلاڻي ڏي حساب رهيل اٿئي وٺجان، ڇو ته مديني جي سائينء فرمايو، جيڪو ايمان وارو هوندو آ، اهو نيڪيون ڪري ڪري ڪو نه ڍاپندو آ، مرڻ جي ويلي به ڪلمو پڙهي نيڪين سان پاڻ کي اڏي وڃي جنت ۾ پهچندو آ. پر جنهن تي الله ناراض هوندو آ، اهو گناهن کان ڪونه مڙندو آ. ڪيڏي مهل غريبن کي ڏکائيندو، ڪيڏي مهل مسڪينن کي پوليس ۾ ٻڌرائيندو، ڪيڏي مهل ڪنهن جو ڍور ڪهرائيندو، ڪيڏي مهل ڪنهن جي گاڏي کسرائيندو، ڪيڏي مهل ڪنهن جا رشتا ٽوڙائيندو، ڪيڏي مهل ڪهڙو ڪيڏي مهل ڪهڙو ڪم ڪندو، مرڻ جي گهڙي ايندس، پوء به چوندو ته هي شيطاني پٿر اڇلائي وڃان، متان جلد ۾ ٺهي وڃن. حضور فرمايو، آخري گندو عمل ڪري سڌو وڃي جهنم ۾ داخل ٿيندو آ. خدا کان خير جي دعا گهرو. عزيزان من! الله جي نبي جو ٻڌايو، هن دير ئي نه ڪئي، اولاد جو حصو اولاد کي، زال جو حصو زال کي ڏئي، پنهنجو حصو الڳ ڪري، وٺي خير ڪيئين، جيئن ادي هن. ڪمدار تاج محمد خير ڪيو آ، ان غريب ڏٺو ته هاڻي زندگيء جي مٿان ڀروسو ناهي، ٻه ڏينهن يا ٻه مليو آ، هاڻي اهڙو خير ڪيان، جو جيڏي مهل عزرائيل سهڻو اچي، مان رب جي راهه ۾ خير ونڊيندو رهان، منهنجو دم پرواز ٿي وڃي. ديڳيون لهن ٿيون پيون، ونڊڙو ڏيندو ٿو وڃي، ونڊڙو ڏيندو ٿو وڃي، نيت ڪهڙي آ، آخري گهڙي هجي ته منهنجو دم پرواز هجي، ان وقت ۾ مان الله جي راهه ۾ خير ڏيندو هلان، ونڊيندو ٿو وڃي، ونڊيندو هڪڙو ڏينهن گذريو، ٻيو گذريو، ٽيون گذريو، چوٿون گذريو، ڏينهن گذري ويا، همراهه جيرو ويٺو آ، الله جو نبي سهڻو لنگهيو، نهاري چوڻ لڳو، تنهنجي ته زندگي ٿورڙي ٻه ڏينهن هئي، پنج ڏينهن گذري ويا، هي تون اڃا ويٺو آهين؟ چوي ٿو، سهڻا نبي، جواب تو آندو هو، مالڪ زندگي ڏني آ، مون کي ڪهڙي خبر؟ الله جي نبي ويهي دعا گهري، مولا! هي تنهنجو ٻانهڙو ٻن ڏينهن جو مهمان هيو، هي ٽي چار ڏينهن گذري ويا، هي اڃا ويٺو آ. الله جي طرفان جواب مليو، اي منهنجا ڪليم ڏس ڇا پيو ڪري، مولا تنهنجي راهه ۾ خير پيو ڪري. تنهنجي راهه ۾ خير پيو ڪري. اي منهنجا ڪليم! ان کان پڇ، ان خير ڪندي ڪندي يتيم آيا هيا، هڪڙو ڀاء هڪڙو ڀيڻ، ننڍڙا ٻه يتيم هيا، مسڪين هيا، مسافر هيا، انهن جو مٽ مائٽ ڪوئي ڪو نه هيو، خيرات هلندي ڏسي ڪري ڊڄندا ڊڄندا آيا، هن سڏڙو ڪري چيو، او ننڍڙا ٻارڙو توهان اچو، هڪڙو دفعو ڏنئي، هنن جو پيٽ نه ڀريو، وري آيا، ٻيو دفعو ڏنئي، هنن جو پيٽ نه ڀريو، خوشيء سان ٽيون دفعو ڏنئي، هنن جو پيٽ ڀرجي ويو، هنن جو پيٽ ڀرجي ويو. هنن عرش ڏي نهاري چيو، مولا! جنهن اسان يتيمن جو پيٽڙو ڀري ڍؤ ڪرايو آ، منهنجا مولا! ان کي وڏي ڄمار ڏجان. منهنجا سهڻا موسيٰ ان ٻن يتيمن جو نه دعا گهري، مان رب جي ذات کان ڪير پڇڻ وارو آ، ان ٻن يتيمن جي مان رب دعا قبول ڪري ڇڏي، مان رب هن کي وڏي ڄمار عطا ڪري ڇڏي آ. جاڳو ٿا مسلمانو، هي جيڪو خير ڪبو آ نه، هن خير ۾ وڏو راز هوندو آ، ڇو ته منهنجا مٽ به ايندا، قرآن جو حڪم آ مٽن کي کارايو، دوستن کي کارايو، مٽ به ايندا، دوست به ايندا، عزيز به ايندا، غريب به ايندا، يتيم به ايندا، پر خوشيء سان ائين مسڪينن غريبن کي کاراء، بلا تفريق جي سڀني کي هڪ جهڙو کاراء ۽ جيڏي مهل کارائي بس ڪرين، اسان وٽ ٿيندو ائين آ، ميلاد جو موقعو هوندو آ، 50 ديڳيون لاهيندا هئون، وڏا نعرا هڻندا هئون، پر جيڏي مهل ميلاد جو ختم ٿيو ٽائيم يا يارهين شريف ختم ٿي يا نياز شريف ختم ٿيو، بس اڃا سامان ڏنو نه ڏنو، وڃي ٽٽنداسين، ٻه ڏينهن ته بابا اسان کي ڪير اٿاري ئي نه، ڇو ته ٿڪل هئون ڏاڍا. اڙي يار ائين ڪو نه ملندو ٿئي دلبر، جيڏي مهل خير ڪري بس ڪرين، سڀ ڪجهه ڪري بس ڪرين، دنيا هلي وڃي، اکيون ننڊ ۾ ڦاٽن پيون، دير نه ڪر وهنج ان مهل، تان ته تنهنجون اکڙيون کلي وڃن. پاڪ وڳڙو پائي، اڪيلائيء ۾ مصلو وڇائي، الله جي دربار ۾ شڪراني جو ٻه رڪعتون نفل پڙھ، روئي ڪري دعا گهر منهنجا مولا تنهنجا لک لک احسان جو مون گنهگار تاج محمد کان هي خير جو ڪم ڪرايو ٿئي، روئي دعا گهر منهنجا مولا منهنجون ڪمزوريون منهنجون ڪميون ڪوتاهيون معاف فرمائجان، روئي روئي دعا گهري حضور تي درود پڙهي مسجد ۾ ئي سمهي پئو، ڏس ته اٿڻ کان اڳ ۾ يار قرب ڪري ٿو يا نه ٿو ڪري. منهنجا سهڻا ائين ڪنداسين؟ چئو ائين ڪنداسين. الله جي ذات بابرڪات توهان اسان کي منهنجا دوست عزيز ابي امان جو ادب ڪرڻ جي توفيق عطا فرمائي، ابي امان سان پيار ڪرڻ جي توفيق عطا فرمائي. رهجي ويو سڄو قرآن ڪريم جون آيتون اوڌر ٿي توهان ڏي، زندگي ۾ ڪڏهن ٻيو دفعو موقعو رهيو ته وري قرآن کولي ٻڌائبو، اڄ بس ايترو ٻڌايم ته مديني جي سائينء فرمايو آ، امڙ ڏي کلي نهار، امڙ ڏي. چئو چئو امڙ ڏي کلي نهار، جيجل امڙ توکي کلندو ڏسي مرڪي پوي. مديني جي سائينء فرمايو، منهنجو رب توکي ڏهن قبول پيل حجن جو ثواب عطا فرمائي. ڪراڙو پيء آ، مرڪي دلبر پيء ڏي ڪراڙي ڏي مرڪي نهار، کلي نهار، تنهنجي کلڻ تي بابا سائينء جو منهن مرڪي پوي، بابا جا چپڙا کلي پون، منهنجي آقا فرمايو، رب توکي قبول پيل عمرن جو ثواب عطا فرمائيندو. حج به گهر ۾ ٿئي، عمرو به گهر ۾ ٿئي، اهو ڪراڙو ابو، اها ڪراڙي جيجل، ان ڪراڙن کي ڪراڙو نه سمجهجان، انهن کي هيرا ۽ موتي سمجهجان. هيرا موتي به هڪڙا ويندا هن ته ٻيا ايندا هن، حقيقت ۾ هيرا موتي به انهن جي مٽ ناهن، ڇو ته اهي جڏهن ويندا هن ته وري واپس. ڪو نه ايندا هن منهنجا جاني، اهي هيرا موتي به ابي امان جو مٽ نه ٿئي، ابي امان جي خدمت ڪر، انهن جي قدمن کي چميون ڏي، انهن کي راضي ڪر ۽ جيجل امڙ ڏي نهاري چئو. مٺڙي منهنجي ماء، تو ۾ منهنجو ساهه، جنت تنهنجي قدمن ۾. آ جنت تنهنجي قدمن ۾ آ منهنجا مٺڙا پيء تو ۾ منهنجو ساء جنت تنهنجي قدمن ۾ آ جنت تنهنجي قدمن ۾ آ جن جي جنت ابي اما جي قدمن ۾ اچو جنت تنهنجي قدمن ۾ آ منهنجي مٺڙي ماء جيسين تائين گهر نه موٽان جيسين تائين جيسين تائين گهر نه موٽان ڏسندي رهي ٿي راهه جنت تنهنجي قدمن ۾ آ جنت تنهنجي قدمن ۾ آ منهنجي مٺڙي ماء تنهنجي زيارت آهي عبادت تنهنجي زيارت آهي عبادت ۽ بي ادبي گناهه جنت تنهنجي قدمن ۾ آ جنت تنهنجي قدمن ۾ آ. هن يار سوال ڪيو آ ته قرآن پاڪ تي پئسا وٺڻ جائز آهن يا ناهن؟ اڄڪلهه قرآن پاڪ جو ختمو پئسن تي پڙهيو وڃي ٿو. سڀ کان پهرين ته ولا تشتروا بآياتي ثمنا قليلا الله جي ذات فرمايو ته مان الله جي قرآن جي آيتن کي ٿورڙي دولت تي وڪرو نه ڪيو. جيڪڏهن ڪو حافظ، جيڪڏهن ڪو مولوي چوي ته تنهنجو جلسو پو ڪندس، هيترا پئسا مون کي ڏيندين ته جلسو ڪندس، نه ته ڪو نه ڪندس، ڪو نه پڙهندس مان قرآن، ٿورا پئسا ڏيندين ته مان مڙئي ائين هيڏو هيڏو ڦري هليو ويندوسئين، ته ان مولويء کي به خدا جو خوف ڪرڻ گهرجي. باقي مولويء کي ايترو حق آهي. حيدرآباد کان ٿو اچان، داليء ۾ چئي سگهان ٿو ته ميان تاج محمد پنهنجي داليء کان وٺي ڪري حيدرآباد تائين گاڏيء جو ڪرايو پڇا ڪر، پنڌ ته ڪونه ايندس نه. هاء فاء گاڏيء ۾ آيو هان پوء به 4 ڪلاڪ لڳا هن. گاڏيء جو ڪرايو پڇا ڪر. جيترو گاڏيء جو ڪرايو آ بابا اهو مون ڏي موڪل مان تو ڏي اچان. سائين تهان جي مٺائي بابا جيڪو دل چوئي تون ڏئي ڇڏجان. چوڻ به جائز آ وٺڻ به جائز آ. چوڻ به جائز آ، وٺڻ به جائز آ. جيڪڏهن ڪو قرآن ڪريم جو حافظ چوي ٿو بابا مون وٽ ٻچڙا آهن، طالب علم آهن، قرآن ڪريم جا ختما مان توکي پڙهائي ٿو ڏيان، سائين پئسا گهڻا ٿيندا؟ بابا قرآن جي قيمت تون ڪير ٿيندو هين ڏيڻ واري، جيڪو رب جي ذات توکي ڏي تون ڏئي ڇڏجان، پوء ڀلي اهو لک رپيا به ڏي ته اهو ٿورو آ، قرآن جي قيمت اڃا وڏي آ. پر جيڪڏهن ڪو چوي ته بابا ختمي جا 500 وٺندوسئين، 10 ختما ڏيندوسئين 5000 وٺندوسئين، اهو قطعاً ناجائز آ ۽ پوء وري ڳالهه ٻڌ، اهو ختما به ڪهڙا ڏيندوئي اهو به توکي وري مان ٿو ٻڌايان، ڇو ته چور کي چور جو گهٽ سجهندو آ. مولويء کي انهن اٽڪلن جي سڄي خبر هوندي آ. الله جي محبوب صلّي الله عليه واٰله وسلّم فرمايو آ ته قرآن ڪريم جي سورة اخلاص قل هو الله شريف ٽي دفعا پڙهندؤ ته الله توهان کي قرآن جي ختم جو ثواب عطا فرمائيندو. قرآن ڪريم سڄي پڙهڻ جو نه قرآن جي ختمي جو ثواب عطا فرمائيندو. هاڻي ان جو مطلب اهو ناهي ته توهان قرآن پڙهو ئي نه. قرآن جا 30 پارا پڙهڻ، حرف حرف جون ڏهه ڏهه نيڪيون الڳ هن. توهان ياسين شريف هڪڙو دفعو پڙهندؤ ته توهان کي ڏهه قرآن جي ختمن جو ثواب. ننڍي لاڪون اسان جڏهن مدرسي ۾ پڙهندا هئاسين، مون کي ياد آ نوشهري ۾ هڪڙو عباسي ڊاڪٽر هوندو هو، يارهين ڪندو هو، پوء ويچارو قد جو هوندو هو ننڍڙو، نالو مون کي ذهن ۾ نٿو اچي، نالو الائي ڇا، الله سائين ان جي بخشش فرمائي، پوء اهو چوندو هو بابا جيڪو جيترا ختما ڏيندو ان کي ايترا روپيا ڏيندس، تڏهن روپئي جي وڏي عزت هوندي، اها ڳالهه آهي 1980، 81، 82، 83 انهن سالن جي ڳالهه آ. پوء اسان چونداسين ڀاء ڏهه ختمن جو ثواب آ ياسين شريف ۾ اچو ته ياسين ڊاڪٽر صاحب منهنجا ڏهه ختما اچي بابا 10 رپيا تون وٽ عيد ٿي ويندي هئي پر هاڻي اهو دور هيو منهنجا دوست اهو جنهن ۾ خبر ڪونه هئي جنهن کي خبر نه هئي ان جي لاء اڄ ڏينهن تائين جائز هيو هاڻي جنهن کي خبر پئي آ اهو ائين نه ڪري الله جي مٿان توڪل رکي منهنجو الله ايترو ڪجهه ڏيندو آ جو انسان ڪڏهن سوچي به ڪونه سگهندو آ. الله جي ذات بابرڪات منهنجا دوستو برڪتون عطا فرمائي پر حقيقت ۾ اسان کي الائي ڇو اهي ياد ايندا آهن پر ڪڏهن ڪنهن خط ڪونه لکيو آ سائين جيڪو آفيسر اسان کان جائز ڪم جا هيترا پئسا وٺي ڀلا ان جي باري ۾ ڪجهه ٻڌايو ڪوئي ڪونه پڇندو آ سائين جيڪو فلاڻو ماڻهو هيڏو ظلم ڪيو ويٺو آ غريبن جي جيڪا سڄي امداد آئي کائي ويو. پئسا ته کائي ويو پر لوهه جا پکا به کائي ويو، سلائي مشينيون به ماين جون کائي ويو. مجال وئي آ ڪو پڇي ڇو؟ وري رئيس ڪاوڙي وڃي ته پوء برادر مان ڪڍي ڇڏي. رئيس تي نالو وٺڻ سولو، ويچارو پيش امام سولو آ ڇا ڪندو؟ ٽڪ ٽڪ ڪندو ته نڪر مسيت مون. ائين نه ڪر، حقيقت اها آهي. هاڻي ڳالهه کوليان. پيش امام ته پري آ پر حديث ٻڌو. مديني جي مير فرمايو، من دل علي خير فله مثل اجر فاعله مديني جي مير فرمايو، نيڪي ڪرڻ واري کي جيترو ثواب ملندو آ ان کي نيڪي جي لاء تيار ڪرڻ واري کي به رب اوترو ئي ثواب عطا فرمائيندو آ. وري حديث جو ترجمو ڪيان، مديني جي مير فرمايو، جيترو نيڪي ڪرڻ واري کي ثواب ملندو آ، يعني سادن لفظن ۾ چوان، اڄ توهان ٻڌو ته مديني جي مير فرمايو آ، امڙ ڏي کلي نهار، ڏهن حجن جو ثواب، هتان ڪنهن جوان پڪو پهه ڪيو، اڄ ته مان جيجل کي مرڪائيندس، وڃي قدمن ۾ چميون ڏنئي، اما اڄ کل ته مون کي حجن جو ثواب ملي. امڙ کي خوش رکي امڙ کي کلائين، ان کي ته ثواب مليو، منهنجو به ٻيڙو پار ٿي ويو. مديني جي مير جو ديوانو، نه رڳي منهنجو ٻيڙو پار ٿيو، تاج محمد عباسيء جو ٻيڙو به تري ويو. هن جي ابي اما جي قبر کي به رب نور سان روشن ڪري ڇڏيو، ڇو ته هي مڙئي معاملو ان جو بنياد بنيو آ. مديني جي مير فرمايو، من دل علي خير فله مثل اجر فاعله نيڪي ڪرڻ واري کي جيترو ثواب ملندو، نيڪيء لا تيار ڪرڻ واري کي به ايترو ثواب ملندو. هڪڙي منٽ لا سوچي اڄ مان توهان جي ڏندن ۾ آڱريون ٿو وجهان، جيڏي مهل مسجد ۾ مؤذن اذان ڏيندو آ. ڇا ڏيندو آ؟ جواب ڏيو ڇا ڏيندو آ؟ ڪلمو گهڻا ماڻهو پڙهندا آهن؟ جواب ڏيو ڪلمو گهڻا ماڻهو پڙهندا آهن؟ جيترن ڪلمو پڙهيو لائوڊ تي آواز آيو، جنهن جتي ڪلمو پڙهيو هزار ماڻهن ڪلمو پڙهيو، جيترو ان هزار کي ثواب مليو ايترو هڪڙي مؤذن کي مليو يا نه مليو؟ اڃا وڌ اڳتي، مؤذن اذان ڏني، هاري پاڻي پيو وهي، چي اذان اچي وئي آ، نماز جي تياري ڪيان، ان وضو ڪري نماز پڙهي، جيترو نماز جو ان کي ثواب اوترو مؤذن کي ثواب. عورتون گهر ۾ اذان ٻڌي تياري ڪيائون، اذان ٿي وئي آ نماز پڙهون، عورتن گهرن ۾ نماز پڙهي، انهن کي نماز لا اڀاريو، ڪنهن چيو مؤذن اذان ڏئي، هڪڙي مؤذن جي ثواب ڏي نهار، هڪڙي اذان ڏيڻ سان ڪروڙين ثواب رب هن جي دفتر ۾ لکرائي ڇڏيندو آ. پر ڏک جي ڳالهه رڳي اها آهي، منهنجا مرشد ڪريم سڄڻ سائين دامت برڪاتهم العاليه فرمائيندا آهن ته فقيرو آهيو ببر شير پر رڍن سان گڏجي رڍ نه ٿي وڃجو. مؤذن ۽ پيش امام کي اڄ ڏينهن تائين اهو اندازو ڪونهي ڪو ته رب هنن کي ڪيڏو مقام عطا فرمايو آهي. ڪيڏو مقام عطا فرمايو آ. ڊي سي جي در جو پٽي والو ايس پي جي ڪاڻ ڪونه ڪڍندو آ. مان ڊي سي جو پٽي والو هان. پٽي والو ڊي سي جو چڱن ڀلن چوندو آ مان ڊي سي جو پٽي والو هان. ڊي سي جي در جو پٽي والو دنيا کي ڏسيندو آ ته مان پٽي والو هان. الله خالق ڪائنات جي پاڪ گهر جو پيش امام. وقت جو صدر ان جي پويان، وقت جو وزير اعظم ان جي پويان، وقت جو آرمي چيف ان جي پويان، علائقي جو ايم پي اي ان جي پويان، علائقي جو ايم اين اي ان جي پويان، مڙئي ان جي پويان، ايتري ته خدا ان کي عزت ڏني آ، بس رڳي نه پنهنجي عزت کي سنڀالي ۽ پنهنجي ڪردار کي سهڻو بنائي ۽ دل ۾ پڪو پهه ڪري مولا مان تنهنجي پاڪ گهر جو رکوالو هان. تنهنجي گهر جو ڊوٽيدار هان، بس رڳي اهو يقين ڪامل ڪري ته ڪنهن تي فلڪ به ڪونه آڻيندو، رب ايترو ڏيندس جو دنيا ان جي در تان اچي وٺندي. اهي جيڪي در در تان پنندا هن نه، بنديون کڻي، انهن جي بدقسمتي اها هوندي آهي، انهن کي خبر ڪانهي ڪا ته اسان نوڪر ڪنهن مالڪ جي در جا هون. ته الله جا ٻانهڙو غريبن حافظن ۽ پيش امامن سان ليکو ڪرڻ جي بجاء پيش امام اهو کپي جنهن جي ڏاڙهي باشرع هجي، پيش امام اهو کپي جيڪو قرآن سهڻو پڙهي، پيش امام اهو هجي جيڪو گهر ۾ ڏيڍ مهيني کان پوء وڃي، پيش امام اهو هجي شريعت جون سڀئي ڳالهيون پوريون هجن. ٿي ويون. پگهار ڏينداسين 10,000 اسان جي جماعت ٿوري غريب آ. پگهار ڏينداسين 10,000، اسان جي جماعت ٿوري غريب آ. جماعت کي اها خبر پئي ٿي ته پيش امام ۾ هي به هجي، ڏاڙهي ڪٽيل به نه هجي، پٽڪو به هجي، هيئن به هجي، هيئن به هجي. جماعت کي اها خبر ڪانه ٿي پئي ته ڏهن هزارن مان تنهنجو ڏهن ڏينهن جو خرچ هلي ٿو. تنهنجي گهر جي ماين جو خرچ ڏهن ڏينهن جو نٿو هلي. باقي پيش امام جي گهر ۾ نانگ ويٺا آهن جيڪي مٽي کائيندا. ياد رکو! الله جي گهر جي امام جي خدمت ڪيو، اهو کليء دل سان توهان جي ٻچڙن کي پڙهائيندو، الله ڪندو توهان جو ڳوٺ آباد ٿي ويندو، توهان جا ويڙها آباد ٿي ويندا. يقين ڪيو جيترو ان جي دل سان خدمت ڪندؤ، ڪڻڪ لهي ان کي ايترو ڏيو جو ڪنهن جي آڏو هٿ نه ڦهلائي، مهيني تي ايترو ڏيو جو ڪنهن ڏي نهاري نه ۽ ان جي خدمت ۾ بي عرضا ته پنهنجي اخلاق کي، ڪردار کي اهڙو بنائي جيئن مصطفيٰ جي هڪ غلام جو ڪردار هوندو آ، حضور جي عاشق جو ڪردار هوندو آ، الله ڪندو ٻئي ڏکيا ڪونه ٿيندا، رب جي ذات جي تا، معاف ڪجو ڏهه منٽ مٿي ٿي ويا، ادي تاج محمد جو خير پنهنجي بارگاهه رب العزت ۾ قبول فرمائي، ان جي ابي امڙ جي قبر کي الله جنت جي باغن مان هڪڙو باغ بنائي ۽ جيڪي اوري پري کان آيا هو الله جي ذات توهان جي حاضري قبول فرمائي. سچ ٿو چوين ڀلي سڄي رات گذري ڇو ته توکي ته اڄوڪي رات اوجاڳو ڪرڻو آهي. منهنجو مرشد سهڻو سڄڻ آ. هي منهنجو مرشد سائين سڄڻ آ. او جيڪو سڄڻن جو به سڄڻ آ. او جيڪو سڄڻن جو به سڄڻ آ. منهنجو مرشد گهوٽ سڄڻ آ. منهنجو مرشد سهڻو سڄڻ آ، هو جيڪو سڄڻن جو به سڄڻ آ. هو جيڪو سڄڻن جو به سڄڻ آ. شيطان ڇڏيا جي ڀلائي، ويٺو رب سان تن کي ملائي. شيطان ڇڏيا جي ڀلائي، ويٺو رب سان تن کي ملائي. او ويٺو رب سان تن کي ملائي. کوليو عشق جو سهڻي پتڻ آ، کوليو عشق جو سهڻي پتڻ آ. اهو سڄڻن جو به سڄڻ آ، اهو سڄڻن جو به سڄڻ آ. منهنجو مرشد سهڻو سڄڻ آ، اهو سڄڻن جو به سڄڻ آ. توهان جي هن محفل ۾ هي خبر اٿو پريتم آباد کان دوست آيا آهن. پريتم آباد ٻڌي اٿو؟ پريتم آباد پيار جو شهر، ڄام صاحب کان مٿي ڳوٺ سيد محمد صالح شاهه کان آيا آهن. توهان دوستن جي دعوت تي آئون حيدرآباد کان آيو آهيان. وري منزل ڪيتري آ. الله تعالي توهان جي لاء آساني فرمائي، اسان جي لاء آساني فرمائي. هڪ ڀيرو الحمد، ٽي ڀيرا قل هو الله شريف پڙهو منهنجا دوستو ته اسان خير جي دعا گهرون پوء اٿي صلوة سلام پڙهون.